سلسة فلليات عم مونغو كرانكن فليغن عالتن فليغن مچم نتم بحجي نجمر حد مويا فلينا ناتي ايوزي ابزي اتحشني إلنا كناتو بتعمي كبت ايوزبل نايلومي انبقار قال كابتي نخن مرز حقس زبلني عنات بتات حيزركم قريبا له مكتتالكم اي فليني سلامتا يرسعكم كبرات تخاتاتلتي بانا حرنا كمي كانيهم انا بتعمي تبقى الله نسوهم تبقى كتلو نايوترو تمنيتيو بتقبرنا زلهم مورال عزينا حقساتنا كابزن لعل نخن عبي مورالكم اي فلينا نتهبنا زلهم ويتوتات حتون بب اوانو روبي لهون انا كنقربو مهانا بزقاتامي مليسة قالات ولكم مچم مبزحتنا اب جرمن نغمد بزعبا زمويا صبو غيرا سمينا كم زلنا ترتاري يبلي نلوم بقار كابتن مكوري نزمويا كنمهارو انت دلينا ويبون انت دليغي اقدمك كتفوت ازقباكا نجر وز كبرلكم علاما نايزمويا كم كل عينت مويا كنمرز كولنا كل جزي حانتي كنملسا زقبانا حتو على نسادما انتاي ايو كخون نزمويا مسوداخو تبل ايا اسك علاما نايزمويا نرأى كران كنت فليقه إذا بحث إزبالة بني حكرنا تصاوعة نرس نبلو ولاون عوشتو بزح عود انتحالو نتغندي على مؤقن عمونغو حميمو زولوسب حاكم زراخب إيو ويون نخلط يوم زقلقل عزيو أكداس مويا إيو مبزحتو جزي مستفال عليو حمامات كم أون مستفال عليو تصوتا زراخب بسوح تحتنا عقلي سبقاونا زحتت مويا إيو كابو بزيف لما قدي عالتن فليقة كان ريو كنفتنا علامو بونسو مس بعد ما زدفو سبات نفسهم قول علوزة ساقمهم سبات كما جيركا معالتاوي هوتهم بزي تساقم كم سب متن نتي كرخبو زقباء كرخبو خمزلوو مقبار حلافنت نايزمو ياقو نابنت مقبي ماين حكمناو كنكن سريت مزنقع كالن زعم السر نجر بزمو يازي يشفن كم كالعين نتبي فللي بزعبا عالتن فليقن كرانكن فليقن جيرا وسيديا زلوه نتبي بوتا سرح مبزحتهم بكرانكن فليقن زودو عب حكمنا خسرحون كلو بعان صاوخا بعالتن فليقن زودو عب عالتن هايم سرحو إذا خبي كلو هغن كرانكن فليقن زود اسب عب عالتن هايم عيسرحن زي كونا كم اون عالتن فليقن زود اسب عب كرانكن هاوس عيسرحن زي كونا ككمتي عدلاينتو ويون تحيز وزر العقمي يزوسن جن مبزحتهم كرانكن فليقة عبعالتن هايم كسرحو بزح زيت قومو خونو خلو مبزحتهم عالتن فليقة جن عب كرانكن هاوس كيدم كسرحو قرب تساقمات يقاتو مامي كابز غربا قزيت حيزو جن مبزحتن تكالات عنا كرانكن فليقة عالتن فليقة كم معرك وزدو تانيحين كابو بفولي نزم ويازي كلتيو كم زقدسو فولي زناقرة عب جرمن فولو نايريها كلينيك شميدايو ازي كلينيك ازي نخلتيو مويا بفلاي عالتن فليقة معرك كرانكن فليقة جيرو سراح كم زقطرو كاب زقرب عمد سراغا قصة حكيو كم سالساي نتبي اقربيا زلوغا تحسان ايتن وزدو تمرتيو عمونغو كرانكن فليغن عالتن فليغن عب كرانكن فليغن عالتن فليغن عم بزحتو تتمرتي يراغبيو عب بزح وانا تراغبيها ولاون كتعل كل هامستم كرانكن فليغن زودو زن تماهرنايو زن اي تماهرنايو إلهم كعلوها خلو مبزحتو يراغبي مالتي جن عب كمي عانت تتمرتس عابنت زي كمي عانت عارستي كندي جزي هيبو يفعلالي نعملت السم بصحتو جزي زهابو خنقركم كرانكن فليقة استفعلالي حمامات عم فواس أقابا فاوسو نعملت مرف موقع كانينا محاب زيت أند سرحناي كرانكن فليقة كم يجير كامس دكتور ترادادا بزون وشت أو أكلات ودسب مفلات نعملت وشت أو أكلات ودسب كل كله سامبو
ልቢ ከምዚአን ዝኣመሰላን ተን ህዋሳትና ማለት ብምልአን ነዚ እንታይ ገብሩ ፀቂጦም እዮም ዝፈርሑለን ዞም ክራንከን ፍሌገ ዋላ እውን ኣብኣተን ፍሌገ ኣሎ ግን ኣይ ከም ናይ ክራንከን ፍሌገ ማለት እዩ ሕራይ ኣብኣተን ፍሌገ እንታይ ኢና ንወስድ ምስ ንብል ልክዕ ከም ክራንከን ፍሌገ ብዘይተፈለየ መንገዲ ዝተፈላለዩ ሕማማት ከምኡውን ኣፈዋውሳ ናይቲ ሕማማት እንታይና ንመሃሩ ኢና ኣብ ክራንከን ፍሌገ ግን ፍልይ ዘብሎ ነገር እንትደኣ ሃልዩ ኣቐዲመ እውን ኣብቲ መእተዊ ነጊረኩም ነይረ መዓልታዊ ንጥፈታት ከም ዘየቋርፁ ወይ እውን ብዝተፈላለየ ኣገባብ ከም ዝቕፅልዎ ምግባር እዚኣ ተቐንጣሚቲ እዚ ናይ ኣልተን ፍሌገ ስራሕ እቲ መዓልታዊ ንጥፈታት ዝገብርዎ ዝነበሩ ኣቐዲሞም ሕጂ ምስ ዓበዩ ክገብርዎ ኣይከኣሉን ዘለዉ ስለምንታይ ዕብየት ስለ ዘሎ ከመይ ጌርካ እቲ መዓልታዊ ንጥፈታት ናቶም ብዝተኻለካ መንገዲ ብካልእ ዓይነት ኣገባብ ጌርካ እቲ መዓልታዊ ንጥፈታት ከም ዝቕፅልዎ ምግባር እዚኣ ተቐዳሚት ስራሕ ናይ ኣልተን ፍሌገ ንኣብነት ምዝንጋዕ ብሓባር ከምኡውን ብውልቂ ዝተፈላለዩ ምክርታት ምሃብ ጌና እንዲኻ ዘለኻ ብሕጂ ከምዝን ዓመት ዝፅበየካ ኣሎ ኣጆኻ እዝን ክንገብርና ሎማዓንቲ ከምዚ ዓይነት በዓል ኣሎ ኣብኡ ክትከይድ ኢኻ እዚ ከምዚ ዓይነት ምኽሪ ኣብኣተን ፍሌገ እንታይ ወሳንነት እዩ ማለት እዩ ቀዳሚት እዚ ብዙሕ ንመሃሮ ነገር ተደሓሊ ኣብኣተን ፍሌገ ከመይ ጌርካ ንዖም እንዳደገፍካ ስጋብቲ ናይ መወዳእታ ዕድሚኦም ተብፅሖ ማለት እዩ እዚኣታ ቀንዲ ፍልልያት ወይ እቲ ኣልተን ፍሌገ ዝፀቕጠላ ቀዳመይቲ ፍልልያ ማለት እዩ እዘን ሰለስተ ፍልልያት ናይ ሎማዓንቲ ነዚ መስላ ብሓፈሽኡ ክርአ ከሎ ኣብ መንጎ ክራንከን ፍሌገን ኣልተን ፍሌገን ካብ 2020 ወይ እውን ካብ 2021 ጀሚሩ ኣብ ሓደ ገብርዎ ድሮት መጽናዕቲ ተወዲኡስ ኣብ ትግባር እዩ ዘሎ ነቶም ብሕጂ ኣውስቢልድን ንመርፅ ወይ እውን ኣብ 2020 ወይ ኣብ 2021 ኣውስቢልድን ክንመርፅ ተዳሊና ዘለና ሰባት እዚ ጽቡቕ ዜና ክኸውን ተስፋ ገብር ስለምንታይ ኣብዚ ኣውስቢልድን እዚ ፍሉይ ዝገብሩ ነገር እንትዳሃልዩ ኪንደር ፍሌገን ኣልተን ፍሌገን ክራንከን ፍሌገን ሰለስቲኡ ብሓንሳብ ተሓዊሱ ሓደ ዓይነት ሽም ወፂዎ እዩ ክወሃብ እዚ ማለት ተዳታ ኣውስቢልድን ተዳ መሪፅካዮ ኪንደር ፍሌገን ክራንከን ፍሌገን ኣልተን ፍሌገን ተማሂርካ ኣለኻ ማለት እዩ ንዑ ምስ ወዳእኻ ኣብ ክራንከን ሃውስ ኣብ ኣልተንስሃይም ብዘይ ዝኾነ ይኹን ፀገም ክሰርሕ ትኽእል ኢኻ ካልእ ፍሉይ ዝገብሮ ነገር እንተደኣ ሓሊቱ ኮይኑ ናይዚ ሓድሽ ኣውስቢልድን ንኣብነት ንበል ኣብ ክራንከን ሃውስ እንተደኣ ብቬርቡን ፅሒፍካ ኣብኡ ተዚ ተቐቢሎምኻ ናብ ኣልተንስሃይም ከይድካ ኣብኡ እውን ብቬርቡን ፅሒፍካ ኣልተንስሃይም ተዳ ተቐቢልካ እንታይ ዕድል ኣለዎ እዚ ኣውስቢልድን ዝሓድሽ ኣውስቢልድን 500 ሰዓት ድዩ ወይ እውን ካብኡ ኮ ይውሕድ ኣይብልኒ ኣብ ክራንከን ሃውስ ከይድካ ናይ ትሰርሕ ማለት እዩ እዚ ማለት ኣብ እትናትካ ቦታ ኣብ ኣልተንስሃይም ከሎ ግን በዚ ሓድሽ ሕጊ ኣውፅሞ ዘሎ ኣብ ክራንከን ሃውስ ከይድካ ናይ ምስራሕ ወይ እውን እቲ ከመይ ያው ዘሎ ናይ ምርኣይ ተኽእሎ ዝበዝሐ ሰዓታት ወሃበካ እዚ ብጣዕሚ ጽቡቕ እዩ ስለምንታይ መብዛሕትአን ክራንከን ሃውስ ንሓድሽ ተማሃሩ ብፍላይ ድማ ንስደተኛታት ብዙሕ ዕድል ክብኦ ኣይርኤን ብኣንጻሩ መብዛሕትአን ፍሌገ ሃይም ንስደተኛታት ዕድል ህወን እዚ ማለት ከዓ ጽቡቕ ዜና እዩ ተዳ ኣብ ኣልተንስሃይም ተዳ ሓሊኻ ዋላ ክራንከን ፍሌገ ክትገብር እንዳኸኣልካ ከለኻ ኣብ ኣልተንስሃይም ተዳ ሓሊኻ ስለምንታይ ትየን ብናይ ቋንቋ ምክንያት ድዩ ወይ ብስፋይ ኣምፃልና ወይ ካብኡ ንላዕሊ ኣምፃልና ኢለን ተዘይ ተቐቢለናኻ ግን እዚ ሕጂ ሓድሽ ኣውስቢልድን ንኩሉ ማዕረብ ዝገብር ነገር ከሳትፍ እዚ ነቶም ብሕጂ ንመርፅ ኣዝዩ ጽቡቕ ዝኾነ ሞያ እዩ ኣናብኡ ምሮፅ ይኮንኩን ዝብለኩም ዘለኹ ግን ክትሓስብሉ ተስፋ ገብር እምበኣር ንሎማዓንቲ ዘዳለኹልኩም መደብ ነዚ መስል ምሳኹም ዝፀናሕኩ ከምቲ ልሙድ ናትኩም ኣባድየ ኣብ መደብና ትገብርዎ ዘለኹም ርእቶ ይኹን ሕቶ ብጥብቂ ዝከታተሎ ኣነ እውን ክሕግዘኩም ተስፋ ገብር ዓቕመይ ብዘፍቅዶ ማለት እዩ ካባኹም ፈሊጠ ዘይኮንኩስ ግን ከም ዓቕመይ ቁርብ ክትሓጋገዘኩም
عمت تسفى قبر سلازي نايلو معانت مدبيا بزود يلوغو كم لموت ناتكم مورال أي فلينا سيسا ناين عاهم سلام كنا